علن سيد ميديا ويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دق دق فضلا نلا تشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السند كسو دوال ورك سبحانمي علن سيد ميديا وسبحانمي جمعا خوضب حساسي أي نصو سعدو فضلا نلا جوك حق حساسي الدقال سبب أي دمشي الدعوة وكرد عي مقالة مقدشي قسارة لقصو شيق يو جدول كدورة شرا إيو مالين تمشرحين تأي هذا الكجيدين إيان أو سر رسمي لصو ساري شيخ شريف شيخ أحمد أول قدون سيي شهادة حلبان نما إسلامر كاسنا كارك حلبان نما أيو قادن يا أنكور رأي فافاهن ديراد أيا كصبح أيا قسارة هكذا شيء إسكهر إما كذا عي قيوة كمد أي دقمة ودجر يقول كبنادر كاس أو سبب أي دمشي الدعوة إسر ساسين تاود حيسي أسكر كودة ترسن ملتريغة سوماليا أيا كذا عي حافظة تربون كأي دقمة داسي سيدا أي حقيقيان إلا داد كديغان كاهي دواق الرساس تا أو مدى كوبان سعوتي أيا سي حوغان لغا مقلي أي حافظة دور أهي أو كترسن دقمة ودجر يدو عبسي أي سو وجهدي شعبك كدقان هالكاسي إنت الحقيقي وحا شقاقة داسي كدين تاي أغو يران هالاسكري هالكاي كدا وعمين سدح كالي أو كمي داهدي نعيا دي دقال لمي وررك أيا شيغي يين أسكريغ جيريو دي إيو كوا دا وعاهي إدريري أيهين قرابو غارهان ولالو إلما أدير آهي سيداي أغاتي ورباهين تدقال كاني وحو يمد كدب موران إيو إسقب قبسي كدا شاي قري ومد كمد أهي أسكر تدقالان تاي وكد استاي دقمد ودجر إيقوال كبنادير سيدا أيين كو تمد جيري دا إيو دقال كرقاسي دقال لمي جيس تقال قدقا قبان قابضا دورا شادم دحوينا صوماليا أيا كو دواقيشان إي طوان كمي إن أي دعي دونتو دورا شادم دحتين مدا قرنكا guddiga labada gole ee baarlamaanka ee qaban qaabada doorashada madaxweynaha ayaa jadwal sax ah soo saaray sidoo kale ku sheegay in diiwaan gelinta musharaxiinta madaxweynaha ay bilaaban doonto 8da bishaani ayna socon doonto ilaa 10ka bishaani hadal jeedinta musharaxiinta madaxweynaha ayaa dhici doonto 11ka ilaa 12ka may iyadoo ay 13ka 14ka bishaani uu guddiga soo dhameystiri doono u diyaar garowga doorashada isla markaana maalinta ku xigta ay dhici doonto doorasho shada madaxtinimada qaranka Soomaaliya ayaa yeelan doonto madaxweyne cusub 9 maalmood gudahood hadii uu sidiisa u fulo jadwalka uu soo saaray gudigaasi arintan ayaa la rumaysan yahay inay ku timid cadaadiska beesha caalamka ee hakad gelisay dhaqaalihii iyo daaqihii ay sii jirtay Soomaaliya waqtiga isdiiwaangelinta musharaxiinta madaxweynaha ayaa la sheegay in 9ka subaxnimo ilaa 10 saac galabnimo la qaban doono hadal jeedinta musharaxiinta madaxweynaha ayaa la jeedin doonaa 11ka ilaa 12ka may diyaar garowga guddiga doorashooyinka qaranka doorashada madaxweynaha ayaana la qaban doonaa 15ka bisha aynu ku jirno dhinaca kale guddiga doorashooyinka heer federaal ayaa guddoonsiiyey shahaadada xildhibaanimo madaxweynihii hore ee dalka sheikh shariif sheikh axmed oo dhowaan kursiga tirsigiisu yahay hoob 146 ka soo qaatay magaalada jowhar sheikh shariif ayaa u mahad celiya guddiga doorashooyinka madaxweynaha hirshabeelle cali guudlaabe iyo bulshada leh kursigaani ee u gartay in uu ku matalo baarlamaanka federaalka soomaaliya waxaan rajaynaynaa in doorashada madaxweynaha si nabad ah noogu dhacdo ayuu yiri sheikh shariif sheikh axmed oo rajo ka muujiyey in dib u dhac uusan ku imaan doonin waqtiga loo qabtay in lagu soo doorto madaxweynaha cusub ee soomaaliya sheikh shariif sheikh axmed oo kursiga xildhibaanimo ay beeshiisa ugu tanaasushay inuu ku fadhiisto maadaama uu ka mid yahay musharaxiinta madaxweynaha kuwooda ugu cadcad waxaa kursigaani hore ugu sharaxnaa amaba ku fadhiya wasiirka amniga dowladda federaalka soomaaliya 30 milyan balse heshiis hoose oo dhex maray kadib la siiyey sheikh shariif sheikh axmed si uu ololihiisa doorashada ee gudaha baarlamaanka uga adeegsado isla markaasina uu beeshiisa ku matalo si kastaba ha ahaatee farmaajo iyo tiimkiisa 9 maalmood ayaana u dhiman waxaana alla laga baryayaa in gebi ahaanba fillada laga saaro tiimkaasi ummadda soomaaliyeed dhulka la galay fadlan dib u daa wararkeenii hore ee calansida media madaxweynihii hore Soomaaliya maxamed abdullahi farmaajo oo maanta si weyn u naxsan kadib markii la shaaciyay in 15ka may la qabanayo doorashada 10 maalin oo kaliya ayuu haystaa in uu filo Soomaaliya ku sii nagaado hase ahaatee maanta maalin ugu xun ma jirto madaxweynihii hore Soomaaliya iyo dilaaga qosla faadi yasiin haaji daahir guddiga qaban qaabada doorashada madaxweynaha Soomaaliya ayaa goor dhowe ku dhawaaqay in 15ka may ay dhici doonto doorashada madaxtinimada qaranka Soomaaliya ayaa yeelan doonto madaxweyne cusub 10 maalmood gudahood hadii uu sidiisa u fulo jadwalka uu guddigaani shaaciyay arintani ayaa la rumaysan yahay inay ka timid cadaadiska beesha caalamka
او هكاد جلسي دقاليه يدقيه اي سي جرتي صوماليا حلي بانا دا قولها شعبك يا اخل كسره اي بارلوانك صوماليا ايا كولمك لقوني قوني اهي شلي إلا مانتا يشي وحينا اسكا صوحولين قدقا قبان قابضا دورشادا مدحوينها صوماليا او دردر حوغن جليي قبسو مدى دورشادا قدقا قبان قابضا دورشادا مدحوينها اياردان طبان يتضبا حبنود وحانا طبان كميد اي اسكا صوح دحولي حلي بانا دا قولها شعبك هالك اللي حبنود اي صوحولين حلي بانا دا اخل كسره هالك حوبين كميد اهي اما حوبين تا طبان يتضبات ومقعابي قدوميها قولها شعبك مدوبي صوماليا ايا كداهدي حالد كالاقور كاهي ايادا او هنانك دورشوين كا اي وجهين عليسي اي قلافي حر له او مركي دنبه بدن كودا حلقا غاري سيكستبها اهاتي مدهويني هوري صوماليا طبان عشا ايا او هرتي ان او في لدا سي سيحدو هدي او مدهويني عصب يمادو بورسوين كا قادو ايا للي يهي سيدا ايان اوغو دماتي تاليسكا مدهويني هوري اي ديلاغا قسلا فهدي ياسين حاج داهر محكمت ايان سوغيسا جيستا كالا قدقا دورشوين كا مدهوينها او دورتي قدومية مقالدا مقدشا عاصمة صوماليا وحاسر رسمي اوغو بلاودي خبان قابضا دورشا دا مدهوينها تاس اولا فيلايو اناي قبصونتوشان اي طوان كبشاني اينو كجرنو قدقا دورشا دا مدهوينها يلابدا قلي بارلمان كا ايشالي لسو ساري ايا ييشي كولان كودي وغو ريي وحانو قدوميي سنتر علي شعبان ابراهيم واه قدومي كوحيغينك كوباد اي قولها اقل كساري كولان كا ايا سيدو كلا وحا قوبجوغ اها قدومي كوحيغينك لباد اي قولها شعبك حليبان عبدالله عمر ابشيرو اياد او قدومي لو دورتي سنتر عبدالقادر قيل محمد او قولها كسو قلي بودلان وحونا هلي طبان عد سيدو كلا حليبان محمد احمد بيري او ترتن كا قيبك اها ايا هلي شن عد هلك سنتر عبد اسماعيل سمتر ويسنا هلي لبا عد او كليا حيك قدومي كوحيقينك قدقا ايا اسنا وحا لو دورتي محمد كيرو محمد او هلي سقال عد هلك محمد ابراهيم معلمو او لترتميي او هلي تضبا عد او كميد اهي حبناها قدقاسي قدقاني ايا لوغا فديا ان اي قبي اهان بسو قبقبيان شن اي طوان كمي دورشار مدحتيني مدى قرنكا دينا عاكالا وحا عاسي مدكا سعودو كولاما بلاران او سياسريات اسلامار كاسينا قيبكا اه اولا لها دورشار مدحوينها كواس او اي ودان مشارحين تا مدحوينها او هدبا دينا عوكالا جيدين ايا حلبانا دا عصوبي بارلمانكا دورشار صوماليا ايا قود اهان دا هدى وحانا اللا لغا بريهيا انشان اي طمانكا بشاني اينو كجورنا ان او يمادا مدحوين عدالة اه او دادكا ايا دالكا سمتا بحيا دينا عاكالا سندا كدب محمود سيد آذن او مقدشا كسودكي اسلام مركاسين اه مدحوين كوحيقين كمامول كجبلان وحا قرونك ديارة ده آذن عادي مقالد مقدشا كسودكي مدحوين كوحيقين ككوبا دي مامول كجبلان محمود سيد آذن ايا وفدي اوه قامين ايو انت بدن سنده او فرماج حكم كدالكا هيي صورت قلما اهين ان مسؤولين تجبلان اي كسو جيدا قبل كجدو كان عرقتي ده دوان مدحوينيه وري صوماليا فرماجو اي مقدشا يمادان لغونا سو دوية قرونكا ارنتان وحي كميتا هاي اسبدال لده مامول اي كبلاو دي صوماليا شان سانو ايو بلا كدب ان تاس او فرماجو او دقال علوس كولا جري هغان كجبلان تاس او او دنبين تي لغا دحلي خلاف كا سببي ان قبل كجدو او سن متلاكو يلان دورشوين كقدون كقولها شعب ككدب مركي قربهار إيا عالواقع اللي بانو إسو حيباهي لغو سوكلا دورتي سيدو كلا إن مدحري جبلان مقدشا كسو دكتو وحا سهلي تلابوين كي او كل هوري رئيس الوزاري محمد حسين روبلي قرون كآذن عدي كدقي ميدا أي عبسي لآن سياسيين تا اوغا سو دقان كانت دولي كران تلابوين كاسي وحا قيب كآحيل كقادستي عبدالله كولان او اها تليهي نسا اي قرون كآذن عدي ادنا او باعسان جري سياسيين تاكو هيب تاه اي قبل كقدو كسو جيدي اي اقاسميهي هوري اي نسا فهد ياسين او اوود بدن كلها قرون كآذن عدي سيدا اي اوغاتي ورباهين تا مدحوين كوحيقين كجبلان محمود سيد آذن وحو مقدشا او يميد الرما كسابسان موران كان لقليي حلبانا دي لحي طوانكي اها اي لغو سو دورتي دقمد عيل واقواس او كوحدة فرماجو اي كقرب نستي حبنو لغو سو دورتي قربها الرأي محمود سيد آذن او فرماجو اي اسكو هيبيهين ايا عيل واق كلمدو قر نقصي اه فرماجو اوغا سو ديري مارين تيلا دورتي حلبانا دا موران كان لقليي اساقو كاعد سدي ان ديبات الدنب او سن او علين داد كيسا رير جدو اي جبلان ان تيدا كلا اوكا جري دورا شدي قدون كا قولها شعبك وحمة تلاد اهي كوما اللهين قبل كا قدو وحانا تاسي اني دعدو دادال حوق اللي كبحيي مدحويني هوري صوماليا محمد عبدالله فرماجو قبيل كيسي ميل عدلا هايو كوري دي امين كا بارلوان كا مركا اي شير ايان وي كدح خيلين ايان اياقو اس هاي سايستو تاسنا وحا سببو اه مدحويني هوري صوماليا محمد عبدالله فرماجو دقايستو اوغو هدادان حالك خيبك النقون وحاد خيبك تهي دباتة دلك